جيڪڏهن اوهان جي فون جي رفتار سست آهي يا ڪنهن به وقت سست ٿي ويندي آهي ته ان جا ڪيترائي سبب ٿي سگهن ٿا. جيڪڏهن اوهان پريشان آهيو ته ڪجهه ترڪيبون آهن جيڪي انٽرنيٽ جي رفتار کي وڌائينديون. جيڪڏهن فون جي انٽرنيٽ سلو ٿي وڃي ته اهو هڪ وڏو مسئلو بڻجي ويندو آهي. رفتار آهستي هجي ته سڄو ڪم متاثر ٿيندو آهي ۽ جيڪڏهن فون ۾ انٽرنيٽ نه هجي ته اهو فون رڳو فيچر فون بڻجي رهجي ويندو آهي. ان لاء ضروري آهي ته ان ۾ تيز انٽرنيٽ هجي. راڪيٽ جهڙي رفتار حاصل ڪرڻ لاء اوهان کي ڪجهه سيٽنگز تبديل ڪرڻيون پونديون. ان حوالي سان رفتار وڌائڻ جا ڪجهه طريقا ڄاڻڻ گهرجن. جڏهن اوهان جي نيٽ ورڪ تي گهٽ ماڻهو هوندا آهن ته وائي فائي ۽ سيلولر ڪنيڪشن جي رفتار تيز هوندي آهي. جيڪڏهن کوڙ اوزار بينڊ وڊٿ استعمال ڪري رهيا آهن ته اوهان جو نيٽ ورڪ ڪنيڪشن سست ٿي ويندو آهي. اوهان جو برائوزر ڊيٽا کي ڪيش ۾ اسٽور ڪندو آهي ته جيئن هو انهن ويب سائيٽس کي تيزي سان لوڊ ڪري سگهي جن کي اوهان اڪثر ڏسندا آهيو. جيتوڻيڪ اهو اوهان جي انٽرنيٽ برائوزنگ کي تيز ڪري ٿو پر مڪمل ڪيش اوهان جي فون کي سست ڪري ڇڏيندو آهي. ڪيش هڪ وڏو سبب ٿي سگهي ٿو، جڏهن ڪيش ميموري مڪمل ٿي ويندي آهي ته اها پاڻمرادو اوهان جي فون جي رفتار کي گهٽائي ڇڏيندي آهي. ان لاء ان ڳالهه کي يقيني بڻايو ته اوهان باقاعدگي سان ڪيشي کي صاف ڪندا آهيو يا اسمارٽ فون ڪلينر جهڙيون ايپس ڊائونلوڊ ڪريو ته جيئن اوهان کي پنهنجي سيلولر ڊوائيس کي مڪمل طور تي بهتر بڻائڻ ۽ پنهنجي موبائل تي انٽرنيٽ جي رفتار تيز ڪرڻ ۾ مدد ملي. اوهان جي فون جي نيٽ ورڪ سيٽنگ اوهان جي انٽرنيٽ جي سست رفتار جو سبب ٿي سگهي ٿي. ڪڏهن ڪڏهن اهي ترتيبون خراب هونديون آهن جنهن سبب اوهان جو موبائل انٽرنيٽ سست ٿي ويندو آهي. پنهنجي فون جي ڪنيڪشن کي تيز ڪرڻ لاء اوهان کي پنهنجي نيٽ ورڪ جي ترتيبن کي ٻيهر ترتيب ڏيڻ گهرجي. پس منظر ۾ کوڙ ايپس کولڻ اوهان جي نيٽ ورڪ کي متاثر ڪري سگهن ٿيون. هڪ وقت ۾ کوڙ ايپس هلائڻ سان اوهان جي انٽرنيٽ جي رفتار گهٽجي ويندي آهي ۽ ايپس بند ڪرڻ سان ريم ڪليئر ٿيندي آهي جنهن سان رفتار وڌي ويندي آهي. پاڻمرادو اپڊيٽ ٿيندڙ ايپس وڌيڪ ڊيٽا استعمال ڪنديون آهن جنهن سان انٽرنيٽ سست ٿي ويندي آهي. جيڪڏهن انٽرنيٽ جي رفتار ٺيڪ نه آهي ته ايپس لاء اپڊيٽ جو آپشن بند ڪرڻ گهرجي. ڪڏهن ڪڏهن هڪ اليڪٽرانڪ ڊوائيس کي ٺيڪ ڪرڻ لاء ان کي ٻيهر شروع ڪرڻ جي ضرورت هوندي آهي. پنهنجي ڊوائيس کي بند ڪري ٻيهر آن ڪريو، ري اسٽارٽ ڪريو يا ان کان سواء اوهان پنهنجي موبائل فون کي گهٽ ۾ گهٽ پنجن سيڪنڊن لاء فلائيٽ موڊ تي آڻي واپس سوئچ ڪري سگهو ٿا.